اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ لانگ مارچ ءِ شرکا ءِ دزگیری ءِ معاملہ ءِ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل عطا اللہ کنڈی ءَ گوشتگ کہ ریکارڈ ءِ ردا 196 مردم دزگیر کنگ بوتگاں، آیاں چہ 162 ءَ ضمانت رستگ، جبکہ آمید گس ءَ ایس ایس پی آپریشنز ءَ گوشتگ کہ زہرشانی ءِ ٹہینگ ءِ یکیں پالیسی بوہگ لوٹیت۔ آمید گس ءَ پولیس ءَ چہ زالبولانی رپورٹ ءِ لوٹ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ لانگ مارچ ءِ شرکا ءِ دزگیری ءِ معاملہ ءِ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل عطا اللہ کنڈی ءَ گوشتگ کہ ریکارڈ ءِ ردا 196 مردم دزگیر کنگ بوتگاں، آیاں چہ 162 ءَ ضمانت رستگ، جبکہ آمید گس ءَ ایس ایس پی آپریشنز ءَ گوشتگ کہ زہرشانی ءِ ٹہینگ ءِ یکیں پالیسی بوہگ لوٹیت۔ آمید گس ءَ پولیس ءَ چہ زالبولانی رپورٹ ءِ لوٹ کتگ۔